Bismillahirrahmanirrahim. Dabitu hadel bab. Hewere. Beriz. Kaide vi babi. Yani babi iştigali. En yetekaddeme ismin. İsme gider bas be. Ve yeteakhara anhu fi'lun. Duere. Tabi gotiye fi'l yani vasf wana jî iştigal wan da çêdibe. Ji bo ku esl fi'l e fi'lê gotiye. Beriz. Tamam. Tamam. Yoksa ne mana yani ama fi'l tane fi'l û ê manavî. Murat bi ew e. Tamam. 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 فعل وراء عامل في ضميره عمل كضمير او اسمي ده او في اسم عامل في ضميره يا عمل كده اسمك ده او اسم عمل كضمير يقول اخاه. Beriz. مثلا زيدا ضربت اخاه ضربت اخاه ده عمل كده اخاه ده ده عمل كده اخاه في Beriz. مضاف مضاف اليه كانت بين عملت كده يمكن يجيب حرفها يعني مضاف اليه جرى حرفها مقدم كبير مضاف إليه. Tamam. ويكون ذلك الفعل أو فعل ما يجي معنا فعلي بحيث لو فرغ من ذلك المعمول ورا بشكل كي ورا اگر بي فالا كرن جوي معمولي وسلط على الاسم الاول ومصارت اسم اسم اول فلا نسبه اي منصوب. تمام. Beriz. مثال ذلك زيدا ضربته ميزه باي اسمك در باس بيه زيدا ودو فعل كاتيه وعمل الضمير او دايه وبشكل كي ورا اگر نجوي ضمير بونا وتمثالت زيد بكنا او زيد بونا مفعول ضربته. Beriz. قلت زيدا ضربته قلت انا هو زيدا بن مفعول ضربته. Beriz. ماذا لا يرى انك لو حذفت الهاء اجي مثلا ضربته هي حذفك وسلطت ضربته ضربته على زيد ضربتم صلاة سر زيد يبكي لقلت زيدا ضربته يعني بهت بيجي إيه، ويكون زيدا مفعولا مقدما وهي لا يكون زيدا ويكون اسم. حقي وتنم لو حذفت الهاء وصلت ضربت زيدا لقلت زيدا ضربته يكون زيدا مفعولا مقدما. تمام. يعني Tamam. يعني يعني كبيت شنابه يعني تبيج لو قلت يو اجرت زيد او بكي ها حزب بكي ضربته صارت زيد بريدي زيدي لقلت زيدا ضربته تبي زيدا ضربته ويكون زيدا مفعول مقدم ويشغل زيد مفعول مقدم يعني ويكون يبدا ويبدا يعني ها. Tamam. وهذا مثال ما اشتغل فيه الفعل بضمير الاسمي المثال كفعل مشغول بيتي الضمير اسمي. Beriz. يعني وهذا الضمير مشغول به زيدا ضربته هو راجع سيدي. Beriz. ومثله أيضا إذا وقع في آية تسعة زيد مررت به أفجي مشغول بها جيب ضميراوي جيب ضمير به راجبان زيدية. Beriz. فهمت كي ومررت بجار ومجرور يعني هم به مشغول به هم به نوك أخاه بأخاه مشغول به. Beriz. فهمت كي أفجي مثالا إذا فإن الضمير وإن كان مجرورا بالباء يكبر كاد كر إيه، فعل مشغول بها بضميره فعل مش به مشغول بها بضميره فعل مشغول بها بب دبي نا Beriz. دبي الضمير ولو مجرور بب إلا أنه في موضع اسمه أما صار هدو أو في ضمير بخو يعني محلها منصوب مفعول به نوري يعني Beriz. يعني مفعول به غير صريح. تمام. Tamam. ومثال ما اشتغل فيه الفعل باسم يعني خصوصي قاسي ديسا او زيد مرتو بي ديسا مثالا كفعل مشغول به بضميره. فهمت كي؟ چون Beriz. يعني مرتو هيدا عمل كيه يعني تمام بيت عمل كيه اما بشيء بيت عمل كيه او جار مجرور مجرور بتاني مجرور بتاني منصوبه محلا مفعول به مرتو. Beriz. تمام. ومثال ما اشتغل فيه الفعل باسم عامل في الضمير فعل مشغول باسمك صفتي اسمي عامل الضمير ده نحو قولك زيدا ضربت اخاه ميزان فردا ضربت مشغول باخاه اما اخاه عمل كده هودا ولا يكتب مضاف مضاف ده عمل كده. Beriz. إذا فإن ضربت عامل في الأخي نسمع المفعولية ضربت عامل عمل كده أخيدا يعني منصوب كده سر أوي سر مفعوليته والأخ عامل في الضمير خفض بالإضافة تيجي مجوش كده بإضافة. Beriz. أوي شو فهمت بقى؟ Beriz. شكر. إذا تقرر. أبشو إذا تقرر هذا وقت ما في قاعدة هو يا فنقول أن يجوز في الاسم المتقدم الاسم ذا بصويدة جائزة أن يرفع بالابتداء وبمرفوع بابتداء. Beriz. وتكون الجملة بعده في محل رفع الخبر تشو الجملة بشي محل مرفوع ده خبر ذاته وش عين اشتغال ذاته ها Beriz. وأن ينسب بفعل محذوف وجوبا ولا منصوب جائزة بمنصوب كلمة بفعلك محذوف حسب وجه واجبي نوري. Beriz. يفسر الفعل المذكور فعل المذكور تفسيره يبكى. Tamam. Belisi. Fela mevda cümleti hilezi ve cümle vi cümle pişra mahal cerabetüne zaten. Liyanam fesile tüm cümle fesile mahal cerabetüne. Belisi. Ve şahit be iştigal zaten. وتقدير الفعل في المثال الأول. يعني مثلا زيدا ضربته دا. ما بيش شو فعل تقدير؟ شو فعل تقدير كه؟ تبيش ضربته زيدا ضربته. زيدا ضربته زيد خص. وقت Belisi. زيدا مفعول شيء مفعول ضربته زيدا. ضربته Belisi. محذوفة ضربته حسب واجبه شو ضربته تفسير اويتك وجملة ضربته جي محل جراب بتوني. فهمت كي؟ Belisi. وفي ثاني مثلا زيدا مرت به دا إمارة بقول توي فعلي مصالات كي إمارته لازمية بحرف جرم تعديبية. Belisi. Tu بخون كاري مصالات كي وقت تنكاري بخون مصالات كي تيميزكي اي اوي مناسبه وي مناسبه ويا بترادفي yani eş anlamlısı yani ed manawi da. Belisi. Ya jî bilüzûmê ê ku lazim xwî lazimê xwe bike. Yekî ji wan şikabî misalet kî tiyê misalet kî. Tu wana jî kar mane nîşîxal. Tamam. Çünkü iştigal gerekî gere necwê damirê be ya tu fi'lê bi xwe kabî misalet kî ya jî münasibê ya bi teratfê ya bilüzûmê. Ku tu bi vana nikar zaten ne iştigal. Belisi. فهمت كي؟ Belisi. وشاغي اتمارتو به بمارتو نكارش مارتو لازم يعني كار نصب زيد بك اي مارتو بي وقت متعدد به دبا تشد بمعنى شي بمعنى جوازته. Belisi. بي متعدد بيه اي تكار جوازته او بكي مصالات بكي وزمان تي مناسبه وي ليفل بأوي بترادفه. Belisi. جوازته مرادفه مررتو به يعني مررتو تفلو به. ولا تقدر مررتو تمقدر مررتو مقدر ناكي. نوارد Belisi. يجب ولا تقدر مرته مرته لا تقدير كرد كبيرا مش كيف خويني لأنه لا يصل إلى اسم بنفسه شي مرته بخو ناجج اسمه بنفسه خو بخو نكاره Belisi. لازمية. نوارد. Belisi. وفي ثالث زيدا ضربت أخاه داجي أهنت زيدا ضربت أخاه دي أهنتو تقدير يعني كي وقت زيدا ضربت أخاه مذاكر إيه واي فعلا مشغول بيه شي اسم سابق ب أو باسمه كي عمل كده ضمير ده نب ضمير بتشتكي كو عمل كده ضمير بأخاه ورا بشكل كي ورا اگر نج اخاه به ضربتم صلاة سيزدية بكي وكاربه منصوب که ضربتم Belisi. خونا اما مناسبه وی مناسبی مثلا ور چه بلزومه چی ضربه اخی لازمه خود که اهانتا شخص Belisi. البداية کی خي توی پیست کی نوره ای Belisi. وقت كنت کار بی وی بخو مصالحت کی یا جی مناسبی بتراتفیا بلزومه اشتغاله تنکار بی یکی مصالحت کی بصوت اشتغاله اما طبیعي جات كاتي وی بخو مصالحت کی تی مناسبی بتراتفیا مصالحت کی يعني ان الله بس يجي مناسبی بلزومه تي تقدير كي الجرا مصالحت ميزكي Tamam. الفير zaten ضربتو متعديه مثلا نكو ضربتو كان زيده ده عمل بك اما تا زيده نفس اكيد بيج ضربتو زيده. Belisi. اتماچه ما مناسبه بلزومه ای وقت تلبری خست توی پیسکیه اتغیر اهتم تقدید کی کاری اهنتو زیده زیده پیسکر ضربتو اخاو ببری خست يعني بری خست Belisi. پیسکر و چاخه تبي زیده مفعوله فعلك مسوء اهنت كيف ضربتو اخاو تفسير که لازمه بیه. Belisi. لازم çünkü لازمه بیه و حسب اهنتوش واجب. Belisi. ولا تقدر ضربت تقديناك لانك لم تضرب الا الاخ شو تزفل زيد نفسك اكيد البري Belisi. يخصيه تلقاي ضربت تقدير كي ابشي تلقاي ضربت تقدير كي تي المناسبي بزكي. Belisi. يا لازمي وي يا مراد فيوي وياك جوان بو تي ويا بيني وياك جوان جينا باش معناه نشتغل. Tamamsın. يعني معناه جنا نب نسبي به ويش جنا معناه برفعي بو مبتدا وجمله خبر به. Tamamsın. يا جي جاي جمله كاي. Tamam. عرفت شو؟ واعلم تبزان أن للاسم المتقدم على الفعل المذكور شي اسمكم مقدمة يصير فعلا مذكورة جوي اسمي را چه هي؟ كم خينه؟ خمس. خمس حالات. شما خمسة؟ Ee, على الفعل المذكور أن چی يعني؟ اسم اسمي أن أنه جار مجرور واللي اسمي جار مجرور خبره. برس. وناب اسم وشو كلام نور تمام دبه أو برس. اسمه. أن الاسم المتقدم على الفعل المذكور يا بالينا بيزا اسم متقدم حصل حاصل خبري يعني برس. هو خبري أفعال حروف مش الفعل جار مجرور جار مقدم بن. برس. يا ظرف يا جار مجرور بن ذات اسم متقدم ذات صفة اسمية متقدمة سر فعل متعلقة متقدمة فعل برس. مذكور صفة فعلية إيه خمسة اسمية أنه برس. وحالات تمييزية شو بشي عددية فهمت برس. كي؟ اسمكم مقدمة سر فعل مذكور به بينج حالتي هنا. برس. فتارة جاركي يترجح نسبه نسبه يتشتره وتارة يجب جانا نسبه واجبه. برس. وتارة يترجح رفعه جانا رفع راجحة. وتارة يجب جانا واجبه. وتارة يسوي الوجهان جار جانجي هردو أشيد مو نبو بيج درو. برس. وبيج درو. فأما ترجيح النصب جيك نصب راجحة ففي مسائله. شد مسألة ده. فهمت كيف؟ بلى. منها يجوان أن يكون الفعل المذكور فعل طلب أو فعل ما فعل طلب به، وهو الأمر والنهي والدعاء أفل. بلى. كقولك زيدا اضربه، يعني اضرب زيدا اضربه. بلى. إذا نصب مختاره فعل طلب شو اضربه، شو ما نصب مختاره شو وقت زيد بخوين برفعه، يعني جملة طلبه بك خبر. بلى. مش قلت جملة طلبه جوا خبر قال بتأويل كرن. فهمت كي؟ قالت بلى. زيد المقول في حقه اس كلام هذا عدم تأويله وزمان نصب وقت نصب بخوين صورنا كورتونه زيد المفعول فعل محسوب اضربه. بلى. ويش آخر نصب تخشيت. وزيدا لا تنو مثالا نهيه زيد بسنك، يعني لا تن زيدا لا تنو. اللهم عبدك ارحمه، يعني ارحم عبدك ارحمه في دعائه. بلى. وإنما يترجح نصب في ذلك، أنجخ نصب راجحت فانادا، لأن الرفع يستلزم الإخبار بالجملة الطلبية عن المبتدئ. چونکه رفع لازم تك خبر كنا بجملة طلبش مبتدأ، يعني لازم تك جملة طلبي بك خبري مبتدئ. بلى. وخلاف الأقياس، أجي خلاف قياسية. شو ما خلاف قياسية؟ لأن لا تحتمل مستوى الكذبة. چونکه جملة خبري جملة إنشائي طلبي احتمال سكو كذبة تاتونه تبي ليخي تلقى يك قال بيجي تدرك كليات راسكو بلى. يا إنشاء نوري. بلى. اي وطا خبرجي، يعني اصل اول اكو جرى واجبه خبرجي جرى مثلا دبي جمله كوفا خبر، يعني جرى محتمل سو كذبه. فهمت طبعا. كيف؟ بلى. اجبوي قاسم مثلا قلت تقارب كي خبر جرى انجب تاويل زيد مقول في حقه يضربه. بلى. تمام. ويشكل على هذا إذا وقتك مجو بلي فعل الطلبة بوقت اسمه ما مجو نسبة مختارة. بلى. جاد بإشكال سريع باحتراز نحو قوله تعالى والسارق والسارقة فاقطعوا أيديهما. يكي جاد بيجي وفي آيات دا فعين في قسمية، يعني أو عامل ما بشتي اسمه سابق وفعل طلبية فاقطعوا. بلى. صادجة نفقطعوهما فاقطعوا أيديهما، يعني وكا زيدا ضربت أخاهوية. بلى. وفايد فريدا قراءة صح برفع خديته قلنا نسبة چهتره. بلى. چه اجماع قراءة سر خلاف أولاي چهتره. فهمت كي؟ بلى. ايه فهمت كي؟ بلى. إذا دبي ويشكال على هذا السرق وسرقت فقط أيديهم ما فيها بإشكال. إذا فإنه مثل قولك زيد وعمرا إذا بأخاهما أو أي وقت واغبيشي. بلى. زيدا وعمرا صادج عمرا عطف بيه وإذا بأخاهما لا يدري بهما يدري بأخاهما وكا يعني قبيلة إيه كنت نكاري فعلي بخو وقت تقليد كي تقليد كي تكاري مناسبة به بلزوم تقليد كي. فهمت بلى. كي؟ بلى. وكفيا إدفانا ظن المالدا قال نصب مختار به. بلى. وإنما رجح في ذلك النصب زيادة رسم النصب راجح كون الفعل المشغول فعل طلب. شو فعل مشغول فعل طلب يبو يا سارق وسارق فقطعت أو جوريه. بلى. وكذلك قوله تعالى الزانية والزاني فاجلدوا كل واحد منهما أفجد بإشكال. بلى. أفجد الزانية والزاني اسم سابقة فاجدوا جي، فعل طلبية كل واحد منهما من واجب تعقيب كل واحد بوكا زيد، يعني زيد وعمرو إذ بأخوما وش بوكوي. بلى. وفي ضجب القراء والقراء السبعة قد رجعوا على الرفع في موضعين. هل القراء سبعة إجماع كلا سرفعي همت أزانية وزاني دا همت وسارق وسارقة دا. بلى. إجماع القراء السير خلاف أولاي تبي نابه. بلى. وقد أجيب عن ذلك إجابة جواب دان بأن التقدير قلت فان مثالا نجم مسألة نج اشتغالنا نج اشتغالنا حتى بيج نسبة مختارة. بلى. تمام هاتيا جواب دان قلنا تقديراوي مما يطلع عليكم حكم السارق والسارقة مما يطلع عليكم حكم الزاني وزانيته. فهمت كيف؟ بلى. يا والله شكرا. يعني ميزة يعني ويش أخي السارق والسارقة مبتدانا أما كلام سر حسن ضايع حكمية. بلى. خبريون محذوفة مما يطلع عليكم جار مجهولة من ما بلى. يطلع، نابي فعل بصراحة جبال ماية عليكم تعلقي بها جملة صلة ماية. بلى. ومما تعقيب حسن خبري حكمية حكمو شي حسبه سارق وسارقته السارق وسارقته كتنا شناوي. فهمت كيف؟ بلى. يعني مما يطلع عليكم حكم سارق وسارقته اف جملة تماما فاقطع ايديهما او جملة ايديه. بلى. بيان اويت كي جا بيان حكمي ويت حكمي دزاكي دزي زلام وبيدك چیه؟ فاقطع ايديهما دسي وانجيك. بلى. ميزه فسارق وسارقته غرا في تقدير سارق وسارقه غرا مز اوها غرا سيبوهيه مز سيبوهيه. بلى. سارق وسارقته مبتدا ومعطوف عليه سارق مبتدا وسارقته عطف سريفايه والخبر محذوف وهو الجار مجرور يعني مما. أو يطلع عليكم سليماية واقطعوا جملة مستأنفة. الجملة كي نوية ابتدائية. فلم يلزم الإخبار بجملة طلبية عن المبتدئ. دوlayısıyla lazım nat ki haber ki nab cümle talebiş peş müptedaya ne iştigale ki? بله. Zaten ولم يستقيم عمل فعل من جملة في مبتدأ مخبر عنه بغيره من جملة أخرى. Zaten ne raste? Lem yestakim ne raste ne doğruya. Amel kina fiileki cümle ki ayrı mesela fakta'u cümle ki ayrı daye. بله. إذا عمل بك في مبتدأ مبتدأ بس أسارقته أسارق وسارقته. مخبر عنه بغيره أو جملة جي أو مبتدأ جي هاتي خبر كن جي خيني في فعله. بله. مثلا بقول ما يطاب يا خبري به. بله. من جملة أخرى أو مبتدأ جملة كي ديني دايه. تمام. تمام. في مبتدأ مخبر عنه بغيره أنه هاتي أخبار كن بيش في مبتدأ بخيري وفعله من جملة أخرى جملة كدري. وقت نكار بتاع عمل كذا تنيش شغله. بله. السارق والسارقة فيها جملة أيدية فقطعوا جملة أيدية. تمام. إذا تنيش اشتغال كحتى بيجي تشبا الخلافة أولاي هاتي. بله. عند فيها جواري زانية وزاني جواري. تمام. الزانية والزاني فاجدوا كل واحد منهما 100 جلدة. يعني ما يطلع عليكم حكم الزانية والزاني. بله. چیه؟ فجدوا. جملة كي وجه فيها مذهب شبهي قوتيه. مذهب مبرر دبيجة دبي أصلا جملة كي فيها. أما بله. بفيها جزائية. مبتدأ خطاب معناه شرطية قلتيه. بله. مبتدأ وقت خطاب معناه شرطية بيه هو أو مبتدأ خطاب معناه شرطية بيه صحة في الخبري دورة. وقت فيها جزائية. بله. تمام. إذا تضمنت المعنى الشرطي يسود خطاب الخبري. ها؟ بله. أو أري سود خطاب الخبري جاء أو متداجي وهو الاسم موصول بفعل أو ظرفين أو نكب بهما. خلاصة في المسألة السارقة يعني الذي موصولية هاتي موصولة بأوية بمعنى فعلية سارقوش بمعنى سرقة ده çünkü اسم فعل وقت صلة موصولة ما تويلا فعلية ده بله. أو دبيجة تلا فعلية ده جو مبتدا خدا معنى شرطية قلت هو الاسم موصول بفعلنا أو معناه أو اسم موصول بمعنى فعلية هاتي وصفين معنى فعلي وقت كبو مبتدا ما خدا معنى شرطية كت أو تخبري ده فيها جزاي فيها جزاي ما بعد وي بشتوي إبري ده عمل ناقي بله. وقت عمل لك سنة مشتغل ها جملة كما بفيها جزائية ناهي لما بعد ما قبل عمل فيه بقول اشتغال قال شيء قال نجوي ضميري بنا رجع نجوم تعلقي ضميري بنا قال كاربون ما قبل عمل كه تبي فياني كان عمل كه لو ما لا اشتغاله لو ما برفعات. تمام. أما وبي آية جملة كي يعني يمكن مبرر. بله. يعني فالآية جملتان عند سيبويه والفاء بمعنى الشرطي عند البر. بله. تمام. ومثله وكافيايا زيد فقير فأعطيه. زيد فقيرة تشكيل ذكي ميزة باين الجملة زيد فقير مثل خبره. بله. فأعطيه بيانه نوري. بله. تشكيل ذكي أو شيء جملة مستأنفية وبيانه أو يعني مثلا أو فقيرة مش فقيرة مجبور مجبور شو فقيرة تشكيل بله. ذكي Dolayısıyla باين اشتغال خالد المكسور فلا تهينه خالد شكاندية وبيستكه وهذا قول سيبويه ذات بيا سيبويه قوتي هو بيجي مقيم برد نابج هو بيجي. بله. وقال المبرد مبرد قوتي الموصولة بمعنى الذي قوتي ألي السارق أزانيته أزانيته أزاني قوتي ألي موصولة بمعنى الذي. بله. وقت ما جو مبتدا وقت ألي موصولة به هاتي وصل كلمة بمعنى فعلية شنو ما جو سلي موصولة بمعنى فعلية ده اسم فعل وقت فصل موصولة بمعنى فعلية ده وش مبتدا خطأ معنى شرطية دي نوري. والفوجية بها تدل على السبيت فيها تيجي بوشي جبو فيها جزاء جبو السبيت تبكي. أما في قولك الذي يأتيني فلو درهم وقت مثلا مبتدا موصول به هاتي واصل كلمة فعلية جوارية. بله. الذي يأتيني سليوية فلو درهم جمليوي يا خبري الذي جبو الذي خطأ معناه شرطي كتير شو فاهاتي. بله. إيوا فاو سببيتي لا أعمل بعدها فيما قبلها ما بعد يعني إيه بشتوي دي إيه دا عمل لك. بله. إيوا قد تقدم عندنا شرط هذا الباب بل درباس وقول شرط في باب چیه؟ أن الفعل لو سلط على الاسم لنصبه. اگر فعل ما مسلط سر اسم في نصب بke. بله. Yani كلام مسلط في. Yani sonra iştigale yapacak. بله. Sonuçta sibahiş bine iştigale, mübarez bine iştigale. Mübarez dibece ne iştigale çünkü fiha cezaiye ma ba'd ma qabla kan amel kana iştigale. بله. Sibahi dibece ne iştigale çünkü cümle ne? Cüz'e cümle ki ayrı, cüz'e cümle ki ayrı kan amel. بله. Yani herin. Ya bes. بس. وآخر دعوانا الحمد لله رب العالمين.